ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي علي اسد ڀرڳڙي. رپورٽ موجب شرافت راجپوت ايڪشن ڪميٽي طرفان پريس ڪلب عمرڪوٽ تي شهيد شرافت جي قاتلن جي گرفتاري لاء بک هڙتال ڪئمپ قائم کي اڄ ٻيو ڏينهن ٿي گذريو. هڙتال جيڪا غير معينه مدت تائين جاري رهندي ۽ اڄوڪي هڙتال ۾ عمرڪوٽ جي سياسي سماجي ڪارڪنن، وڪيلن، سول سوسائٽي جي ميمبرن، شاعرن، اديبن ۽ صحافين شرڪت ڪئي. ايڪشن ڪميٽي جي ميمبر حاجي ساند، عدنان راجپوت، گل بجير، عبدالله کوسو، محمد سومار، قادري بجير، ڪامريڊ ڀيمو مل مينگهواڙ، نرمل مينگهواڙ، امتياز کوسو، مهر علي سمون، سائينداد مڱريو، حاجي لياقت راجپوت، ناهيد حسين خٽڪ، روشن مڱريو، حاجي خان کوسو، حاجي عمرالدين ڪنڀر، ڪامريڊ شير محمد پلي، شوڪت اديپوري، قيمت سنڌي، شير محمد مڱريو، حيدر کوسو، اعجاز علي قريشي، راجا غلام رسول پلي، جلال الدين نوهڙي، رسول بخش راڄڙ، ميوارام، محمد اسلم ڀٽو ۽ ٻين شرڪت ڪئي.